بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتے دی ݙینہوار ہے، 21 تاریخ ہے صفر المظفر دی اور 16 تاریخ ہے اگست دی۔ پہلی تاریخ ہے بدرہ دی۔ ساوݨ مک ڳئے، بدرہ لڳ ڳئے۔ او سیاݨے دی ہک مثال بݨی ہوندی ہے کہ ساوݨ بدرہ بد بلا، وت ای ساوݨ ہووے ہا۔ اڄ بدرہ جو لڳے، ݙسی ہے کہ میں اڄ آ ڳیا ہاں۔ حبس ہے، شدید ترین گرمی ہے، اڳوں تے اللہ کوں پارت ہے۔ میں تہاݙا اپݨا ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ 16 تاریخ ہووے یا پہلی تاریخ ہووے، تیل پٹرول دے ریٹ جیڑھے ہن او ودھدن گھٹدن۔ تے ایں 15 تاریخ کوں جیڑھی رد و بدل کیتی نے، او اے ہے کہ انہیں کہ پٹرول پہلے کنوں ہی ٻہوں سستا ہے، لہذا اینکوں تے رہݨ ݙیو ایویں جیویں چلدا پئے، اوندا ریٹ برقرار رکھن ہے۔ باقی رہ ڳیا ڈیزل، او ڈھیر سارا مہانگا تھیا کھڑا، اوندے وچ کوئی 12 روپے 85، 86 پیسے کمی کر ݙتی ہے نا، یعنی 13 روپے تقریباً۔ ہݨ ساݙے ملک دے وچ بیماری ہے ہک، بیماری او اے ہے، روپیہ 2 روپے ڈیزل the rate ودھے، ڈیزل تھی مہانگا تھی ڳئے، کرائے بھاڑے سب شے مہانگی۔ ہݨ اے ݙیہدوں اے بیماری ایندے وچ چھڑیندی ہے یا ودھدی رہندی ہے۔ 12، 13 روپے لیٹر پچھوں کمی جیڑھی ہے، او اچھی خاصی مناسب کمی ہے۔ پتہ نہیں کرائے گھٹدن، نہیں گھٹدے، کوئی سمجھ کائنی۔ تساں ݙسائے جو بھلی تہاکوں کوئی امید ہے بھلی اے کمی تھیسی کرائے دے وچ، بھاڑے دے وچ یا کائنا تھیسی؟ اللہ کرے تھی ونڄے۔ اوندے علاوہ میں افسوس دا اظہار کریساں، ساݙا صوبہ کے پی کے، خیبر پختونخوا، اوندے وچ کلاؤڈ برسٹ، بارشاں شدید، اوندے نال تباہی پھیل ڳئی ہے کے پی کے دے وچ۔ اللہ تعالیٰ دی ذات معاف کرے، اللہ دے عذاب جیڑھے ہوندن نا، انہیں کوں بندہ برداشت نہیں کر سڳدا۔ 325، 30 آدمی ݙسیندے پئن کہ جاں بحق تھی ڳن، باقی مال، گاݙیاں، مکانات، انہیں دا جیڑھا نقصان تھئے، او اݨ ڳݨتر ہے۔ اور اللہ دی طاقت ݙیکھݨی ہووے نا، جیڑھیاں ویڈیوز آندیاں پئن کے پی کے دے وچوں، انہیں کوں ݙیکھ گھنو کہ اللہ کریم دی ذات کوں کیجیݙی طاقت ہے۔ ایویں مکانیں دے مکان، وستیاں دیاں وستیاں چٹ تھیاں ڳن، لڳدا نہیں کہ اتھیں وستی ہئی۔ اور ہکے خاندان دے 22، 22، 24، 24 بندے جیڑھے ہن، او شودے سیلاب دی نذر تھی ڳن۔ پورے ملک کوں ایں نقصان دا افسوس ہے۔ مریم نواز صاحبہ وزیر اعلیٰ کے پی کے کوں فون کیتی پئے ہن۔ ٻہوں سارا، مطلب، ریسکیو دیاں ٹیماں، خوراک، سامان بھجوایا ڳئے کہ ونڄو اپݨے بھراویں the help کرو۔ فوج ساݙی جیڑھی ہے، او ہیلپ کریندی پئی ہے۔ میں اے ݙیکھ کے اڄ خوش تھیا پیا ہم کہ ساݙی فوج نے نا ہک ݙینہوار دا اپݨا راشن، ہک ݙینہوار دی تنخواہ پوری فوج دی، او جیڑھی ہے سیلاب متاثرین واسطے وقف کر ݙتی ہے۔ ایویں ساݙے ملک دے وچ مخیر لوگ ہوون، پورا پاکستان جیڑھا ہے اپݨے کے پی کے دے بھراویں دے نال ہے۔ اللہ پاک کرم کرے، انہیں آفات دا کوئی مقابلہ نہیں کیتا ونڄ سڳدا۔ اے آفات جیڑھے ویلے آون نا، انہیں دے اتے مذاق نہیں کرݨی چاہیدی۔ اے قدرتی آفات دے سلسلے دے وچ ہک ݙوجھے دے اتے تنقید نہیں کرݨی چاہیدی۔ سیاست چمکاوݨ دیاں ٻیاں جاہیں ڈھیر ہوندن۔ اے اللہ تعالیٰ دی طرفوں عذاب آندن، مشکلات آندن، مسائل آندن۔ انہیں کوں پچھے بحیثیت قوم سارے رل مل کر بھگتاوݨا ہوندے، برداشت کرݨا ہوندے۔ ٻی وی ہک کے پی کے دے وچوں افسوسناک ڳالھ آندی پئی کہ باجوڑ دے ضلعی امیر ہن جمعیت علماء اسلام دے مولانا کفایت اللہ صاحب۔ بعض اطلاعات ہن کہ او آپ ہی شہید تھی ڳئن، بعض اطلاعات ہن کہ او شدید زخمی حالت وچ ہسپتال وچ داخل ہن۔ میں دعا منگداں کہ اللہ کرے انہاں دی جان بچ ونڄے۔ اہلیہ وی انہاں دی شدید زخمی ہن۔ ہک بیٹی تے ہک بیٹا فائرنگ دے نتیجے دے وچ شہید تھی چکن۔ اور جیڑھی افسوسناک ڳالھ ہے او اے ہے کہ فائرنگ انہاں دے اپݨے بیٹے نے کیتی ہے اور اے سارا وقوعہ گھر دے اندر تھئے۔ اللہ کوں علم ہے کیا مسائل ہن، او اترا کیوں پاڳل تھی ڳئے، ابے کوں، اماں کوں، بھیݨ کوں، بھرا کوں جیڑھا فائرنگ کر ݙتی اس۔ اے ہݨ تفصیلات اوسن۔ بہرحال گودا حالات ہن خراب۔ اساں سوچیندے کھڑے ہونوں کہ اے جیڑھے عام لوگ ہن، انہاں دا شاید مسئلہ ہے۔ اے خاص لوگاں دا ہی مسئلہ ہے۔ دماغ انہاں دا ہی پھر ویندا ہے۔ مسائل انہاں دے وی ہوندن پئے۔ اتنی کہ ایں نوبت تے پہنچ ویندن کہ گھر پورے کوں مارݨ دے اتے بندے آ ویندن، انہیں کوئی پتہ نہیں لڳ سڳدا۔ ہݨ اتھاں کوئی ناانصافی ہئی، اتھاں کوئی ٻیا رولا ہا، اللہ کوں علم ہے کیا صورتحال ہئی۔ بس میں دعا منگساں کہ جیڑھے زخمی ہن ایں فائرنگ دے وچ، انہیں کوں اللہ زندگی ݙے ݙیوے۔ تے اے اللہ کرے خبر کوڑی ہووے کہ او شہید تھی ڳئے نیں حملے دے وچ۔ اللہ تعالیٰ اساں سارے اتے رحم کرے۔ میں ویندے ویندے ہک ٻئی صلاح کرݨی ہے تہاݙے نال۔ اڄ ہک دوست ملے، او میکوں مشورہ ݙیندا پیا کہ تہاݙے یوٹیوب چینل دے اتے میں ویڈیوز ݙیہدا رہ وینداں، تساں تھوڑا جیہاں اپݨے آپ وچ تبدیلی آنو۔ میں کیہا کیجھی تبدیلی آنوں؟ تساں جیلے گفتگو کرو، ذرا ہک ڳالھ کوں لوݨ مرچ لائی کرو، ڳالھ کوں مطلب پرکشش بݨا کے پیش کیتا کرو۔ ہݨ او میݙا بھرا میکوں سمجھا نہیں سڳیا کہ لوݨ مرچاں مطلب کیویں میں لاواں اوکوں۔ میں انہیں کوں ہک ڳالھ ݙسائی کہ لوݨ مرچاں جیڑھے ویلے لاؤ نا کہیں چیز کوں، اوندے وچ ہک مصنوعی پن آ ویندے، مصنوعی پن، دکھاوا آ ویندے، جڑاؤ توں ڳالھیں آ ویندن۔ تے لوݨ مرچ خاص کر اوں ویلے زیادہ چٹپٹی محسوس تھیندی ہے جیڑھے ویلے تساں کوڑ مارو یا ݙوجھی ڳالھ ہے بد زبانی کرو۔ تساں آؤٹ آف the وے ونڄ کرے جیڑھے الفاظ استعمال کریسو، ہوں کوں دنیا لوݨ مرچ سمجھیندی ہے بیسیکلی۔ ہݨ میں تے سمجھینداں کہ میں جیویں مہذب انداز وچ گفتگو کرینداں، کوئی جے جیڑھا لومبی ہے میݙی نظر دے وچ، لیکن میں اوندا نہ ناں وگڑینداں، نہ اونکوں لومب سݙینداں۔ لوک سݙیندن، لوک سمجھیندن۔ میکوں کوئی حق حاصل کائے نہیں کہ میں جیڑھے ویلے کوئی ڳالھ کریندا پیا ہاں کہیں دی، اپݨی رائے وچ ولا جیڑھا ہے نا گھسوڑی ونڄاں کہ میں ہی سئیں ایکوں بدمعاش سمجھینداں یا لومب سمجھینداں یا گندا سمجھینداں۔ اے تہاݙے اتے ہوندے کہ تساں کیا سمجھیندے ہو اوندے بارے۔ میکوں حق حاصل کائے نہیں کہ میں اوں شخص دی شخصیت دے اتے تبصرہ کراں۔ میں عزت احترام اونکوں وی ݙیساں جیڑھا ایندے لائق ہے، میں عزت اونکوں وی ݙیساں جیڑھا ایندے بے شک لائق ہی کائے نہیں۔ میں اوندا ناں ہی نہ وگڑیساں، میں اونکوں غلط ہی نہ آکھساں۔ تے اگر تساں ایکوں لوݨ مرچاں آہدو تاں او میں کنے کائے نہیں، میں کنوں نہ لڳ سڳدن، نہ اے کم میں کنوں تھیندے۔ تساں ایں چینل وکھری ڳالھ کوں اینجھا ہوٹل سمجھ گھنو جتھاں نمکین کھانے ملدن، باقی اے تڑکا مرکا جیڑھا ہے اے کائے نہیں ہوندا رہندا۔ میں غلط کرینداں یا ٹھیک کرینداں، تساں میکوں صلاح ایں بارے ݙیسو کہ میکوں ڳالھیں کوں لوݨ مرچاں لاوݨیاں چاہیدیاں یا نیچرل انداز دے وچ اوریجنل جیڑھی ڳالھ ہووے او تساں تک پہنچاؤں، کیونکہ اے تہاݙا چینل ہے، تہاݙے مشورے نال ہی چلسی۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، تہاݙے شان شرم مال رزق دی خیر ہووے، جتھ وسدے پیو اللہ بھاویں خوش ہووو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔